الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم لتسألن يومئذ عن النعيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہووے امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، مختصر مگر بامقصد گفتگو تساں احباب میرے توں پہلے سݨ چکے ہو۔ خطیب اسلام حضرت مولانا قاری ثناء اللہ فیض صاحب آف ڈیرہ غازی خان، خطیب اسلام حضرت مولانا ساجد منیر صاحب، تہاݙے میانوالی دے خطیب ہن۔ اللہ تعالیٰ انہاں دی گفتگو کرنا قبول فرماوے۔ انتہائی مختصر وقت واسطے میں چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرنا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ دے اندر قبول منظور فرما کے ذریعہ نجات بݨاوے۔ محترم قاری عنایت اللہ صاحب دی محنت اور ایں مسجد دی انتظامیہ، جماعتی احباب اور خاص کر نوجوان بھراواں نے، دوستاں نے، جنہاں نے محنت کر کے پروگرام اور بزم سجائے، بھائی حمزہ صاحب، بھائی ایمان صاحب اور دیگر، اللہ سوہݨا انہاں دی محنت، خلوص، اخلاص اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اگرچہ سالانہ پروگرام نہیں ایں مسجد دا، ضمنی طور تے ویسے ایک اچانک نوجوان دوستاں دی محبت اور محنت دی وجہ توں پروگرام ترتیب ݙتا ڳئے۔ دعا ہے اللہ تعالیٰ جنہاں لوگاں نے دینداری نال اللہ تبارک و تعالیٰ دی رضا دی خاطر اے محنت کیتی ہے، تعاون ملائے، اللہ ساریاں کوں جزائے خیر عطا فرمائے۔ اساݙے کنے جو کجھ وی ہے، اے رب دا فضل ہے اور اے اللہ تبارک و تعالیٰ دیاں نعمتاں ہن۔ اساݙے کنے اکھ ہے، کن ہے، زبان ہے، جسم ہے، آسمان ہے، زمین ہے، اولاد ہے، صحت ہے، رزق ہے، مکان ہے، سواری ہے، جو کجھ وی ہے رب دی نعمت ہے۔ قرآن مجید دے اندر اللہ تعالیٰ نے فرمایا کہ اگر تساں اللہ تعالیٰ دیاں نعمتاں لکھݨ دا ارادہ کرو، شمار کرݨ دا ارادہ کرو، کٹھا کرݨ دا ارادہ کرو، ڳݨݨ دا ارادہ کرو، فرمایا، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، تساں سارے دے وس دا لوگ نہیں کہ تساں رب دیاں مہربانیاں اور نعمتاں شمار کر سکو۔ حتیٰ کہ رب نے قرآن مجید دے اندر ایک چیلنج ذکر کیتا۔ اللہ رب کائنات نے فرمایا کہ روئے زمین دے اُتے جتنا بھی پاݨی ہے، خشکی دی بنسبت پاݨی زیادہ ہے، اے ساری زمین دے سارے پاݨی کوں تساں کٹھا کر کے سیاہی بݨاؤ، مس بݨاؤ۔ اور روئے زمین دے اُتے جتنا بھی درخت ہن، سارے کوں کٹ کے انہاں دیاں قلماں بݨاؤ۔ اور پوری انسانیت، اعلیٰ ادنیٰ، کالے گورے، وݙے چھوٹے، امیر غریب، عربی عجمی، سارے تساں کتھائیں کٹھے تھی کے میں اللہ دیاں مہربانیاں تے نعمتاں شمار کرݨ دا ارادہ کرو، لکھݨ شروع کرو اگر تساں۔ اللہ فرمیندے، جیڑھی سیاہی ہے نا، پوری زمین دے بݨے ہوئے پاݨی دی سیاہی، اے مک ویسی۔ میں اللہ دوبارہ پاݨی بݨاواں، تساں اوندی سیاہی بݨاؤ، او مک ویسی۔ میں اللہ تیسری دفعہ، تریجھی دفعہ بݨاواں، اوکوں استعمال کرو، او مک ویسی۔ میں اللہ چوتھی دفعہ بݨاواں، پنجویں دفعہ بݨاواں، چھیویں دفعہ بݨاواں، حتیٰ کہ اللہ نے فرمائے، سبعۃ ابحر، میں ست دفعہ زمین دا پاݨی بݨاواں اور تساں ستے دفعہ ایں پاݨی کوں مس تے سیاہی بݨاؤ، اور ستے دفعہ پوری روئے زمین دی اولاد آدم تے ذریت آدم اور نوع انسانیت، میں اللہ دیاں نعمتاں دا لکھدے رہو۔ پاݨی استعمال تھیندے تھیندے مس بݨدے بݨدے مک سڳدی ہے۔ تساں انسان تھک سڳدے ہو، قلماں مک سڳدے، پوری زمین دے درختیں دیاں بݨیاں ہویاں، لیکن تساں، ما نفدت کلمات اللہ، رب دے فضل، رب دیاں کرم نوازیاں، رب دیاں محبتاں تے مہربانیاں شمار نہیں وے کر سڳدے۔ اور سورہ الرحمن وچ اللہ نے کیا فرمایا؟ فبأي آلاء ربكما تكذبان۔ اے جن و انس، تساں میں رب دی کیڑھی کیڑھی نعمت دا انکار کریسو؟ کیڑھی کیڑھی نعمت دا؟ اکھ دا انکار کریسو تے کن، کن دا انکار کریسو تے زبان، زبان دا انکار کریسو تے حسن، حسن دا انکار کریسو تے ہتھ، ہتھ دا انکار کریسو تے پیر، پیر دا انکار کریسو تے دل۔ اگر دل دا انکار کریسو، جسم دے 360 جوڑ جیڑھے بݨائے، ہک ہک دا کیویں انکار کریسو؟ اولاد دا انکار کریسو تے صحت، صحت دا انکار کریسو تے بیوی، بیوی دا انکار کریسو تے والدین، والدہ تے والد، انہاں دا انکار کریسو تے بھیݨیں بھرا، انہاں دا انکار کریسو تے میں اللہ نے جیڑھیاں تہاکوں نعمتاں ݙتن، کیڑھی کیڑھی نعمت دا انکار کریسو؟ تھوڑا جیہا والیم کھول ݙیو، باقی سب ٹھیک ہے، چھیڑنا، تھوڑا والیم۔ رب دیاں بے شمار نعمتاں ہیں، دیکھنا میری طرف۔ میں اللہ تعالیٰ دے نعمتیں دے بارے قرآن پاک وچ جو بات پڑھی نی، او سݨو ذرا۔ اللہ نے فرمایا، جتنا کجھ تہاکوں عطا کیتے نی، خوش فہمی وچ مبتلا نہ ہووو، میں اللہ تہاکے ہر نعمت دے بارے سوال وی کریساں۔ بعد پرس وی ہوسی، پچھ پچھ وی تھیسی۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ تساں اپݨے ٻال کوں 100 روپیہ ݙے کے شہر دکان توں بھیڄیندے ہو کوئی شے گھنݨ واسطے، واپسی تے اوندے کئی حساب گھندے ہو۔ ڈیلی جیڑھی ہوٹل تے تساں چائے پیندے ہو نا، اوں ہوٹل دے مالک کوں تساں شام دا چاہ دا حساب ݙیندے ہو۔ جیندے کنے تہاݙے گھر دی سبزی تے گھر دا راشن آندے، اوکوں وی تساں مہینے دے بعد حساب ݙیندے ہو۔ اللہ فرمیندے، میں وی تہاکے ہر نعمت دے بارے سوال کریساں۔ ان السمع والبصر والفؤاد، جیویں ایک پیپر ہوندا نا، خاص کر سکولیں وچ تعلق رکھݨ والے لوگ ٻیٹھے ہوسن، سوال سارے کرݨے پوندن، لیکن اوندے وچوں لکھیا کھڑا ہوندے بھئی سوال نمبر 7 یا سوال نمبر 5 یا سوال نمبر 1 کرنا لازمی ہے۔ اے سوال کمپلسری، ضروری ہے۔ ایویں ہے نا؟ ویسے تے ہر نعمت دے بارے سوال ہووݨے، لیکن ترے سوال ضروری ہن۔ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ ہک کن دے بارے، ݙوجھا اکھ دے بارے، تریجھا دل دے بارے۔ بندہ جیڑھی شے کن کے سݨدے، ہوں شے کوں اکھ نال ݙیکھݨ تے مجبور تھیندے۔ اور جیڑھی شے بندہ اکھ نال ݙیکھ گھنے، اوندا ول دل دے اندر خیال پاوݨ تے مجبور تھیندے۔ پہلے اکھ، ول کن، ول دل، ترتیب نال۔ انہیں ترائے چیزاں دا سوال ضرور تھیسی۔ لیکن میں جیڑھی نعمت دا ذکر کرݨا چاہندا، او انہیں ترائے وچوں ہی نہیں۔ او بڑی عظیم نعمت ہے جیڑھی رب نے ساکوں ݙتی ہے۔ میں پوری گفتگو وچ ہوں نعمت دا ذکر کرݨا چاہندا۔ تساں اگر شروع اندر میری بات سمجھ ڳئے تے انشاءاللہ تہاکوں اڳلی بات ہی سمجھ آسی۔ او بڑی عظیم نعمت ہے، بڑی عظیم نعمت۔ ایندے وچ کوئی شک نہیں، کن عظیم نعمت ہے۔ ایندے وچ کوئی شک نہیں، اکھ نعمت ہے۔ ایندے وچ کوئی شک نہیں، زبان نعمت ہے۔ لیکن اللہ دی قسم چا کے آہداں، سب توں وݙی نعمت جیڑھی رب نے ساکوں ݙتی ہے نا، سب توں عظیم نعمت جیڑھی رب نے ساکوں ݙتی ہے، او ہے عقل۔ عقل، عقل ٻہوں وݙی نعمت، نعمت عظمیٰ ہے۔ ہݨ تھوڑا میرے ݙیکھو تے توجہ کرو سارے بزرگ۔ ماں باپ دا ادب او کریسی جیندے کے عقل ہوسی۔ پکا نمازی او بݨسی جیندے کے عقل ہوسی۔ رب دی توحید دا او قائل ہوسی جیندے کے عقل ہوسی۔ پیغمبر علیہ السلام دی سنت اور آپ دی ذات اور بات نال محبت او کریسی جیندے کے عقل ہوسی۔ سچی گواہی او ݙیسی، سچ او ٻولیسی جیندے کے عقل ہوسی۔ اولاد دی تربیت او کریسی جیندے کے عقل ہوسی۔ رب دے ݙتے ہوئے مال وچوں رب دے ناں تے خرچ او کریسی جیندے کنے عقل ہوسی۔ عقل دا بڑا کردار ہے۔ اچھا، تھوڑا جیہا مزید سمجھو۔ میݙے کنے حسن وی ہے، میݙے کنے ہتھ وی پورے ہن، میݙے کنے پیر وی ہن، میݙیاں اکھاں وی ٹھیک ہن، میݙے کن وی ٹھیک ہن، میݙی زبان وی ٹھیک ہے، میݙی قد کاٹھ وی ٹھیک ہے، میں بے عیب ہاں۔ میݙے کنے مکان وی ہے، میݙے کنے ماں باپ دی نعمت وی ہے، میݙے کنے پیو ݙاݙے دیاں چھوڑیاں ہویاں زمیناں وی ہن، میݙے کنے پلاٹ وی ہن، میکوں کپڑے وی کاٹن کرنڈی دے پوائے ویندن، کہیں شے دی کمی نہیں، ہر شے ہے۔ اگر میݙے کنے صرف عقل نہ ہووے تاں ݙسو کہیں شے دا فائدہ ہے؟ متاں کوئی گاݙی دا فائدہ ہووے، متاں کوئی زمین دا فائدہ ہووے، متاں کوئی میݙے کاٹن دے کپڑے دا فائدہ ہووے۔ اگر عقل نہیں تاں کوئی شے نہیں۔ بڑے بڑے حسین لوگ ݙٹھن سے، بڑے بڑے خوبصورت، جیڑھے روڈاں دے اتے بھیک منگدے ودے ہوندن۔ کئی لوگ خوبصورت ݙٹھن سے خاندانی، جیڑھے نشے دی عادت وچ پین، عقل انہاں دا ختم تھی ڳئے، در در دے بھکاری بݨے۔ تہاݙے اتے رب راضی ہے کہ اللہ نے تہاکوں عقل ݙتی ہے، ول عقل دی سوچ بݨی ہے۔ تساں اللہ دے گھر آئے ہو، بغیر عقل دے نہیں آئے۔ عقل ٻہوں وݙی نعمت ہے۔ قرآن پاک وچ اللہ نے جتھاں اپݨی توحید سمجھائی ہے، اللہ نے فرمایا، آسمان نہیں میں ݙٹھا، زمین نہیں میں ݙٹھی، اٹھ نہیں میں ݙٹھا میں کیویں بݨائے، پہاڑ نہیں میں ݙٹھے میں اللہ نے کیویں بݨائے۔ اللہ سوہݨا اپݨی قدرت دیاں نشانیاں ݙسا کے آخر وچ پتہ کیا آہدے؟ افلا تعقلون۔ اوئے تہاکوں عقل کوئی نہیں؟ ایں اپݨے عقل نال سوچو تاں سہی، بغیر ستون دے آسمان بھلا کون کھڑا کر سڳدے؟ ایں عقل نال سوچو تاں سہی، بھلا زمین کوں پاݨی دے اتے کون ٹکا سڳدے؟ کیا تہاکوں عقل کوئی نہیں؟ دین کوں سمجھݨ واسطے، توحید کوں سمجھݨ واسطے عقل دا بہت بڑا کردار ہے۔ یہ نعمت عظمیٰ ہے، بہت وݙی نعمت ہے عقل۔ ہݨ جیڑھی بات میں کرݨا چاہندا ہاں، تساں سݨنی وی ہے، یاد وی کرݨی ہے۔ اور یاد اوں ویلے تھیسی جیڑھے ویلے تساں میݙے ݙیکھسو، کیونکہ جیڑھا خطیب گفتگو کریندے، او نال نال ہتھاں دے اشارے وی کریندے، اوندے چہرے دے وی اشارے ہوندن۔ توجہ نال، غور نال، اوندو ݙیکھ کے جیڑھے تساں ٻاہسو، سمجھ آسی، اشاریاں دا وی سمجھݨ وچ بڑا کردار ہوندا۔ گونگے بہرے دے سکول ݙٹھن وے کرے، گونگے بہرے، او سݨ تاں نہیں سڳدے، ٻول ہی نہیں سڳدے، او کیویں تعلیم حاصل کرنا؟ زندہ باد۔ ہݨ جے تساں اشارے نہ سمجھے تو ول بات تہاکوں سمجھ نہیں آوݨی۔ تساں مینوں ݙیکھݨے، بات سمجھݨی۔ اللہ نے عقل ݙتے۔ اچھا، یہ دیکھو ذرا، رب نے عقل ݙتے نا، ایکوں کرݨا کیا ہے بھئی؟ ایکوں سویرے شام گرم پاݨی نال کھاوݨے، کیا کرݨے؟ ایندا کوئی حل؟ اکھ ݙتی اللہ نے، ایندے نال ݙیکھݨے، کن ݙتن اللہ نے، ایندے نال سݨݨے، زبان ݙتی اللہ نے، ایندے نال ٻولݨے، ہتھ ݙتن اللہ نے، ایندے نال محنت کرݨی ہے، پیر ݙتن اللہ نے، ایندے نال چل پھر کرݨے۔ ایویں ہے؟ کیا خیال ہے؟ عقل اللہ نے کس واسطے ݙتے؟ جیویں سیل بند اللہ نے ݙتے، اونویں ساری زندگی سیل بند ہی رکھݨے۔ ایکوں ٹچ ہی نہیں کرݨا تے ہتھ ہی نہیں لاوݨا، ایکوں کھولݨا ہی نہیں، متاں خراب تھی ونڄے۔ ایندے نال تے رابطہ ہی نہیں کرݨا۔ عقل اللہ نے ایں واسطے ݙتے میرے معزز بھائیو، تاکہ اساں ایندے ذریعے سوچوں، ول دل نال فیصلہ کر کے اپݨی زندگی بسر کروں۔ ہݨ میݙو ݙیکھو، میں گھروں ڈی جی خان وچوں چلیاں، میانوالی آیاں، میݙی عقل نے جیڑھی شے سوچی ہے، اوندے مطابق میرے دل نے فیصلہ کیتے، میں ٹریا۔ ایویں ہی لڳا ہے۔ بندے دے عقل وچ جیڑھی سوچ ہوسی، بندہ اوہا ہتھ دی حرکت کریسی، بندہ اوہو کجھ کریسی جیڑھا کجھ سوچیسی۔ بھئی ایویں ہے، ٻولو، جیڑھا کجھ برتن دے وچ ہوندے، اوہو کجھ ہی برتن دے ٻاہر ہوندے۔ ایویں ہے نا؟ جیویں بندے دی سوچ، اوویں بندے دا عمل۔ ایویں ہی ہے نا؟ جیویں بندہ سوچیسی، اوویں بندہ کریسی۔ ایویں ہے نا؟ ہر بندے دیاں سوچاں ݙو ہوندن۔ اللہ پاک نے جیکوں جیکوں عقل عطا فرمائے، ہر بندے دا عقل ݙو قسم دیاں سوچاں سوچیندے۔ بندہ امیر ہے، بندہ غریب ہے، بندہ وݙا ہے، بندہ چھوٹا ہے، بندہ کالا ہے، بندہ گورا ہے، بندہ مسلمان ہے یا بندہ کافر ہے، بندہ جیڑھا وی ہے، ہر بندہ جیکوں اللہ نے عقل عطا فرمائے، ہر بندے دے عقل چ ݙو سوچاں ہوندیاں۔ کتنی؟ دو۔ سمجھے ذرا تساں۔ ہر بندے دے عقل وچ، جیکوں اللہ نے عقل ݙتے، انہاں کیتی ݙو، ݙو۔ تے جیکوں عقل نہیں سی ݙتا، اوندی مرضی، ول اوندے ہزار سوچاں ہویاں۔ کیا خیال ہے؟ ہݨ میݙو ݙیکھو ذرا، ہر بندے کوں اللہ نے عقل ݙتے، بابا ہووے، بزرگ ہووے، وݙا ہووے، چھوٹا ہووے، اعلیٰ ہووے، ادنیٰ ہووے، جیڑھے بندے کوں اللہ نے صاحب عقل بݨائے، جیڑھے بندے کوں اللہ نے صاحب شعور بݨائے، اللہ کریم نے اوکوں ݙو سوچاں عطا کیتیاں ہوئیاں ہن۔ پہلی سوچ، پہلی سوچ، ہر بندہ جݙاہیں سوچیندے، منفی سوچ سوچیندے، جݙاہیں سوچیندے، الٹی سوچ سوچیندے، جݙاہیں سوچیندے، بری سوچ سوچیندے۔ اے جیڑھا چور چوری کریندے، بری سوچ دا نتیجہ ہے۔ اے جیڑھا پاݨی دی جا تے شراب پیندے، بری سوچ دا نتیجہ ہے۔ اے جیڑھا حسد کریندے، حاسد دی بری سوچ دا نتیجہ ہے۔ اے جیڑھا قرآن پاک دی تلاوت نہیں کریندا، جیڑھا نمازاں دا خیال نہیں کریندا، اے بری سوچ دا نتیجہ ہے۔ جیڑھا اپݨے بزرگوار تے ٻڈھڑے ماں باپ دی توہین کرے، اے بری سوچ دا نتیجہ ہے۔ جیڑھا بندہ اللہ کریم دی توحید دے مقابلے وچ شرک دے اݙے آباد کرے، اے بری سوچ دا نتیجہ ہے۔ جیڑھا بندہ برا ہے، برا ہے، زانی ہے، بدکار ہے، جھوٹی گواہی ݙیندے، جیڑھے بندے دے اندر برائیاں ہن، ایندی بری سوچ دا نتیجہ ہے۔ تے ٻیا بندہ ہے جیندی اچھی سوچ ہوندی ہے، پازیٹو سوچ ہوندی ہے، مثبت سوچ ہوندی ہے، چنڳی سوچ ہوندی ہے، ایندی سوچ ہوندی ہے نمازی بݨ ویندے، ایندی سوچ ہوندی ہے حرام کے بچ ویندے، ایندی سوچ ہوندی ہے حلال خور بݨ ویندے، ایندی سوچ ہوندی ہے موحد بݨ ویندے، ایندی سوچ ہوندی ہے کݙہیں حسد نہیں کریندا ہوندا۔ ہر بندے دے عقل وچ ݙو سوچاں ہوندین، ہک منفی تے ہک مثبت، ہک نیگیٹو تے ہک پازیٹو، ہک بری سوچ تے ٻئی اچھی سوچ۔ امن اوں ویلے بحال ہوندے، بندہ نمازی اوں ویلے بݨدے، اپݨے ماں باپ دا باادب اوں ویلے بݨدے، بندہ نیک تے چنڳا اوں ویلے بݨدے، حرام کے بندہ اوں ویلے بچدے، اللہ دی توحید اوں ویلے بندہ سمجھدے، اللہ دے گھر مسجداں کوں اوں ویلے بندہ آباد کریندے، جیڑھے ویلے بندے دے دماغ تے عقل چ اچھی سوچ ہووے۔ سوچ ہی چنڳی کائنی، کوئی فائدہ کائنی۔ نبی سئیں دی نبوت دی زندگی، مکے دی 13 سال، مدینے دی 10 سال، آپ نے پورے 13 سال مکے چ لوگاں دی سوچ ٹھیک کیتی ہے۔ سوچ ٹھیک تھیسی تے استقامت آسی۔ ہݨ ݙیکھو، میݙے ݙیکھو ذرا، ساݙیاں تہاݙیاں سوچاں خراب ہن، معاشرہ خراب ہے۔ اساں سارے برا آہدے ہیں حکومت کوں، حکمرانیں کوں، ایم این اے، ایم پی اے، فلاں فلاں۔ ٹھیک ہے، انہیں دا وی ضرور حصہ ہے معاشرے دی خرابی اچ، لیکن 90% ساݙا اپݨی بری سوچ دا نتیجہ ہے۔ اساں جیڑھے ناپ تول اچ کمی کریندے ہیں، حکومت آئی کہ ساکوں کرو۔ جیڑھے ویلے اذان ہووے مسجد دے اندر اساں نہیں ویندے، ایم این اے دی کال آئی بھئی مسیت نہ کرے کرو۔ اپݨی دھی بھیݨ دا حق کھا لیں، کیڑھے ساکوں ممبر دے لمبردار آ کے حق کھا ونڄو۔ اڄ تک اساں رب دے قرآن دی تلاوت نہیں سے کیتی، کیڑھے ساکوں سیاستدان آکھے جو تساں تلاوت نہ کیتی کرو۔ اپݨی سوچ دا نتیجہ ہے، جیندی سوچ چنڳی ہووے اوندا نتیجہ وی چنڳا ہوندے، جیندی سوچ بری ہووے اوندا نتیجہ ہی برا ہوندے۔ جیڑھا بندہ چنڳی سوچ دا مالک ہے، او کپڑے پھٹے پراݨے کیوں نہ پاتی ودا ہووے، دال تے ساڳ تے وسلے دے نال روٹی کھا کے کیوں نہ گزارا کریندا ہووے، اپݨے جھونپڑیاں تے خیمے لا کے اپݨی زندگی کیوں نہ بسر کریندا ہووے، او اللہ دے نزدیک محبوب ہوندے تے اللہ دی اوندے اتے رحمت ہوندی ہے۔ تے جیڑھا بری سوچ دا مالک ہووے، او پلازیاں چ کیوں نہ رہندا ہووے، او بلڈنگ چ کیوں نہ رہندا ہووے، او وݙے وݙے رقبے تے زمینیں تے کیوں نہ رہندا ہووے، او کاٹن دے کرنڈی پا کے زندگی کیوں نہ بسر کریندا ہووے، او مرغن غذاواں تے گوشت تے ٻکرے تے چھترے کھاوݨ والا کیوں نہ ہووے، اللہ دے ہاں ایندی زندگی امن والی نہیں بݨ سڳدی ہوندی۔ اللہ اوندی زندگی سوہݨی بݨیندے جیندی سوچ سوہݨی ہووے۔ ہݨ میݙے ݙیکھو، جیڑھا چنڳی سوچ رکھے، میں جملہ لیندا پیا، وزن تساں کرائے۔ جیڑھا چنڳی سوچ رکھے، آخری میں جملہ یاد رکھسو، جیڑھا چنڳی سوچ رکھے، اللہ اوکوں زمین تے کݙاہیں رسوا نہیں کریندا۔ تجربہ کر ݙیکھ۔ جیڑھا چنڳی سوچ رکھے، اوکوں اللہ جلدی ٻڈھڑا نہیں کریندا۔ تساں اڄاں یاد کائنی رکھیندے ٻیٹھے۔ جیڑھا چنڳی سوچ سوچے، اللہ اوندے رزق دی برکت کݙاہیں ختم نہیں کریندا۔ تجربے۔ جیڑھا چنڳی سوچ رکھے، اللہ اوندے کݙاہیں دشمن نہیں بݨیندا۔ جیڑھا چنڳی سوچ رکھے، اللہ کݙاہیں اوکوں آزمائشیں چ نہیں پیندا۔ ساݙے دشمن زیادہ ہن، بری سوچ دا نتیجہ ہے۔ ساݙی کہیں نال صلح کائنی، ساݙی بری سوچ دا نتیجہ ہے۔ اساں حسد کریندے ہیں، ساݙی بری سوچ دا نتیجہ ہے۔ ہݨ میری طرف توجہ کرے، میرا دعویٰ وی ہے، امید ہے تہاکوں سمجھ آ ڳئی ہوسی، تہاݙا وقت ضائع نہیں کریندا۔ ہݨ تہاکوں دلائل ݙینداں، جیڑھا بندہ چنڳی سوچ رکھے، اللہ کیویں عزتاں بݨیندے، جیڑھا چنڳی سوچ رکھے، اللہ اوندے کیویں مسئلے حل کریندا ہوندے۔ پہلی دلیل، اللہ دا پیغمبر جیندا ناں ہے حضرت ابراہیم خلیل، اللہ دے حکم دے نال اپݨی بیوی حضرت سیدہ ہاجرہ کوں رلا کے اپݨے معصوم بیٹے، جیڑھا مدت دے بعد اللہ نے عطا فرمایا، جیندا ناں حضرت اسماعیل ہے، تے انہاں کوں رلا کے اللہ کریم دے حکم دے نال سفر پئے کریندن۔ لمبا چوڑا سفر کرݨ دے بعد جیڑھے ویلے ریت دے ٹبے آ ڳئے، وادی غیر ذی زرع آ ڳئی، جتھاں آبادی دا نام و نشان کائنا، جتھاں پاݨی دا نام و نشان کائنا، اتھاں اپݨی گھر والی کوں چا ٻلہائے نے، اپݨے بیٹے کوں چا ٻلہائے نے، ایویں چپ کر کے، کنڈ کر کے حضرت ابراہیم واپس اپݨے گھر آوݨ لڳ ڳئے۔ حضرت سیدہ ہاجرہ نے آواز ݙتی، او میرے سر دے تاج۔ توجہ میری طرف۔ چنڳی سوچ، معاملہ چنڳا۔ میں اڄ ذلیل ہاں، بے قرار ہاں، بے چین ہاں، سکھ دا سکون کائنی، نندر کائنی، ٹینشن اچ ہاں۔ اے میری اپݨی بری سوچ دا نتیجہ ہے۔ ٹینشن تھیندی ہے بری سوچ دے بدلے، دماغ وچوں بری سوچ ڈیلیٹ کر ݙیو، ٹینشن ختم۔ سبحان اللہ۔ جیڑھا چنڳی سوچ رکھے، او تاں ہر ویلے مسکرا کے ملدے، ہس کے ملدے، کھل کے ملدے۔ او ہر ویلے آہدے، الحمدللہ، رب نے جو ݙتے، او میاں اللہ دا شکر ہے۔ چنڳی سوچ ہوسی تے زندگی چنڳی گزرسی، ورنہ ساری زندگی تڑپدے رہسو، ورنہ ساری زندگی ذلیل تھیندے رہسو۔ اے مقدمہ، او مقدمہ، اے کیس، او کیس، اے وی آئی، اے وی آئی۔ حضرت ہاجرہ پچھݨ لڳی، میرے سر دے تاج، پورا سفر تہاݙے کٹھے آئے ہیں، تہاݙا احترام کیتے سے، اساں ہک لفظ ہی نہیں ٻولیا۔ ہݨ اتھاں ساکوں ٻلہائی ویندے ہو، نہ پاݨی ہے نہ ہوا ہے، اتنا تاں پچھ سڳدی ہاں۔ اے میرے سر دے تاج، ساکوں کیوں ٻلہائی ویندے ہو؟ وجہ کیا ہے؟ سݨو ذرا۔ حضرت ابراہیم علیہ السلام دے دل وچ اداسی آئی۔ مدت دے بعد جیڑھا رب نے بیٹا ݙتا، او جدا پیا ہوندا ہے، تے پیار بھری بیوی وی جدا پئی ہوندی، دل گھٹیج ڳئے، اداس ہو ڳئے۔ زبان حرکت وچ نہ پئی آندی ہئی۔ ایویں اشارہ کر کے آکھے نے، ہاجرہ، اپݨی مرضی نال نمی ٻلہائی ویندا، عرشاں والے رب دا فیصلہ من کے ٻلہائی ویندا۔ سوچ دی ڳالھ ݙسݨا پیا، سوچ دی دلیل سمجھو تو تاں تہاکوں میری ڳالھ سمجھ آسی۔ حضرت ابراہیم علیہ السلام ایہا ڳالھ کیتی نے، اکھاں وچوں آنسو آ ڳئے تے ایویں روانہ ہو پئے۔ تے حضرت ہاجرہ آہدی ہے، میرے سر دے تاج، رو کے کیوں پئے ویندے ہو؟ یارو خیر میاں والی والے ہو، اے میرے جملے اگر تساں اپݨے ذہن وچ نہ ٻلہائے، میکوں بڑا ارمان لڳسی کہ تساں میری گفتگو توجہ نال نہیں سݨی۔ حضرت ہاجرہ عورت ذات ہے، جیڑھے ویلے اپݨے سر دے تاج کوں روندا ہویا ݙٹھے سی تے آواز ݙے کے آہدی ہے، اوئے اللہ دا پیارا ابراہیم، ول رو کے ونڄݨ دی کیا ضرورت ہے؟ اگر اللہ کریم دا فیصلہ ہے جو اساں اتھائیں ٻہݨے، ول میں ہاجرہ دی سوچ ہے، ول میں ہاجرہ دا خیال ہے۔ اذا لا یضيعنا۔ رو کے ونڄݨ دی لوڑ نہیں، گھبرا کے ونڄݨ دی لوڑ نہیں، اداس ہو کے ونڄݨ دی لوڑ نہیں۔ میں تساں پیغمبر دی بیوی دی سوچ ہے، وت ساکوں اللہ ضائع نہ کرے۔ جے ساݙے جیہاں کوئی ہووے ہا، دھاڑ دھاڑ شروع کر ݙے، ہائے وے ابراہیم۔ ساݙیاں عورتاں جیہاں ساݙے جوانیں کوں، شالا ٹرک تلے آویں، اے ٻتھاڑ سجی جی، اے بر تھیویں شالا۔ ہیں واسطے شادی کیتی آوی، میں خانہ خراب تھی۔ آہدے ہیں کہ نہیں آہدے؟ حضرت ہاجرہ دی اچھی سوچ ہے یا کائنا؟ حوصلہ ودھیندی پئی کائنا؟ ہݨ نتیجہ ݙسینا، تیکوں غور کرو۔ حضرت ہاجرہ آکھݨ لڳی، میکوں میݙی سوچ، رب میکوں ضائع، رب میکوں ضائع۔ ایہو ذرا جواب ݙیو، رب میکوں ضائع۔ ٻولو ٻولو، رب میکوں ضائع۔ اگرچہ اتھاں پاݨی دا نام و نشان نہیں، اتھاں چھاں تے سایہ تے درخت نہیں لبھدا۔ ٹھیک ہے، میرے سر دے تاج، مونجھے تھیوݨ دی لوڑ نہیں۔ اللہ میکوں ضائع نہ کریسی۔ اللہ، اے تیݙے کے یارو خیر والے پچھݨا چاہندن، ول نتیجہ کیا نکھتا؟ اللہ فرمیندے، کیا نکلݨا؟ اے ہاجرہ دی اچھی سوچ دا نتیجہ۔ اساں ہاجرہ دی اچھی سوچ پسند کر کے آب زمزم عطا فرما ݙتا۔ سمجھ آئی ہے؟ ہݨ ٻئی ڳالھ کراں؟ کراں؟ جنہاں دیاں سوچاں چنڳیاں ہوون، اللہ انہاں دے پاݨی وی مٹھے بݨا ݙے۔ ول ول آکھ۔ پاݨی کڑوے اللہ اوں کریندے جیڑھے سوچ اچ کڑواہٹ آوے۔ سوچ کڑوی تے پاݨی کڑوے، سوچ کڑوی تے رشتے کڑوے، سوچ کڑوی تے سڄݨ وی کڑوے۔ اگر تساں سڄݨ اپݨے مٹھے مسیتاں مدرسے بݨدن چنڳی سوچ دے نتیجے اچ۔ بری سوچ آلے کݙاہیں اللہ دے دین دا کم نہیں کر سڳدے۔ گھر بݨ ڳیا میݙا، چنڳی سوچ دا نتیجہ ہے۔ چھڑا گھر وی نہیں بݨیا، میں اللہ نے مقام ابراہیم عطا کر ݙتا چنڳی سوچ دے بدلے اچ۔ صرف مقام ابراہیم وی نہیں عطا کیتا، میں اللہ کریم نے حجر اسود نصیب کر ݙتا، صفا مروہ نصیب کر ݙتا، میں اللہ کریم نے مکہ آباد کر ݙتا۔ ساری دنیا دے لوکاں دے دل چیر کے میں ہاجرہ دی وستی تے علاقے دا پیار پا ݙتا۔ دنیا دے کونے کونے دے لوگ مکے دا پیار کر کے لکھاں دے پیسے بھر کے بھڄدے نے۔ اللہ فرمیندے کیوں؟ کیونکہ ہاجرہ دی چنڳی سوچ ہے۔ اللہ میکوں ضائع نہیں کریندا، اللہ میکوں ضائع نہیں کریندا۔ اللہ فرمیندے ایجھا آباد کیتے نے، ایجھا آباد کیتے نے، ایجھا آباد کیتے نے۔ ساری دنیا کائنات دی زمین ہک پاسے تے مکے دا شہر دا مقابلہ نہیں ہو سڳدا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ 2021 اچ تے میکوں قاری صاحب کوئی نہیں سݙیا۔ تے ہݨ 22 اچ ݙو چکر تھیسن، ہک اے تے سالانہ پروگرام۔ انشاءاللہ، او وی ہݨ ہی نے۔ اے تقریر پہلے انہاں کے پاݨی بعد ہے، پچھو پہلے اکتوبر the time ݙیو۔ او میں ݙتی بیٹھا انشاءاللہ، زندگی رہی تاں۔ باقی جاوید صاحب میرے تے ناراض ہن، دعا کرو راضی تھی۔ ہاں، بندہ ہے آخر یار، لوہے دے تے کائن سے بݨے ہوئے۔ کہیں کہیں ویلے تھی ویندی ہے پریشانی۔ کوشش ہوندی ہے میری تجربہ ہے پروگرام دا، زندگی دا، میں کݙہیں کہیں نال دھوکا نہیں کیتا۔ تے تہاݙی محبت ماشاءاللہ، تہاݙے چہرے دا دیدار کرݨ کوں تاں ویسے دل سکدے۔ ہے نا جی؟ ماشاءاللہ۔ قاری یوسف صاحب، قاری ایوب صاحب، قاری ساجد منیر صاحب، تے ماشاءاللہ سارے علماء، تے حاجی مسکین اللہ صاحب دے ذمے ہݨ امارت آ ڳئی، قاری عنایت اللہ صاحب دے نظامت آ ڳئی، ہݨ تاں سونے دا سہاگا تھی۔ ایویں نہ کہہ۔ لیکن سوچ چنڳی رکھݨی ہے۔ ایں نہ آکھا مولوی نخرے کرݨ اڄ کل۔ سوچ چنڳی پٹھی نا۔ اے بس میں اڄ تہاݙی سوچ ٹھیک کر کے وینا۔ بھاویں میں نہ ہی آواں اکتوبر، سوچ خراب نہیں کرنی۔ یاد رکھے۔ انشاءاللہ زندہ باد۔ جیڑھا بندہ سوچ چنڳی رکھے، اللہ اوندے مسئلے حل کریندے یا نہیں کریندا؟ ٻولو کیا؟ کریندے نہیں کریندا؟ حضرت ہاجرہ دے مسئلے حل تھئن کہ نہیں تھئے؟ اڳلی ڳالھ سݨیں، جیڑھے ویلے بندہ سوچ چنڳی رکھے، آپ سݨا، یاد کریندے بیٹھے ہو؟ اللہ سوہݨا اوندی مدد فرما ݙیندے۔ اللہ اوندی، ٻولو ٻولو۔ حضرت موسیٰ علیہ السلام اپݨی قوم کوں رلا کے اللہ سوہݨے دے حکم نال جیڑھے ویلے ویندے پئے ہن، چلدیں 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 جیڑھے ویلے دریا دے کنارے دے قریب آئے تے پچھوں فرعون دا لشکر وی لڳا ہویا ہئی۔ جیڑھے ویلے سامݨے دریا دیاں موجاں آئن، پچھوں فرعون دیاں فوجاں رل آئن۔ سارے ساتھی موسیٰ علیہ السلام دے، سارا قبیلہ موسیٰ علیہ السلام دا، ساری قوم موسیٰ علیہ السلام دی آکھݨ لڳی، وے اللہ دا نبی موسیٰ کلیم آ، اڄ پکا پھسوائی، اڄ رل ڳئے۔ برباد تھی ڳئے، تباہ تھی ڳئے، ٻچے یتیم ہو ڳئے۔ اے چنڳی سوچ ہے بری؟ شاباش۔ چنڳی ہے بری؟ اڄ مر ڳئے، رل ڳئے، اڄ ساݙیاں بیویاں بیوہ ہو ویسن، اڄ ساݙے ٻال یتیم ہو ویسن۔ کتھاں لکھیا کھڑے؟ رب دا قرآن ہے۔ اللہ فرمیندے، قال اصحاب موسیٰ انا لمدرکون۔ اے اللہ دا نبی کلیم آ، اڄ لڳدا ایویں اڄ رل ڳئے، اڄ مر ڳئے، اڄ پکے پھسے ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام آہدن، کیویں پھسے ہو؟ کیویں نسے پھسے؟ اڳوں دریا دیاں موجاں پیاں چلدین تے پچھوں تے ویندے فرعون دیاں فوجاں نیڑے ہن۔ جے اڳوں بچدے ہیں، پچھوں نسے بچدے۔ جے پچھوں فرعون کے بچ ڳیوسے، موجاں نہیں بچیندیاں۔ اساں تارے ہی کوئی نسے، پل دا انتظام وی کائنی، اڄ پکے رلے ہیں۔ جݙاں دا تیݙا کلمہ پڑھیے سے، اڄ وݙا ݙکھ آئے۔ جݙاں دے تیݙے کٹھے رلے ہیں، ساݙیاں نظراں حضرت موسیٰ کلیم دے اتے ہن۔ اساں ݙٹھے موسیٰ علیہ السلام مونجھا تھیا کھڑا۔ اساں آکھیا وے ساݙا کلیم آ، کیا سوچیندا کھڑائیں؟ اللہ، میݙی قوم عجیب جیہاں سوچاں سوچیندی کھڑی ہے۔ اللہ مدد کریں ہا، دریا دے موجیں کے وی بچاویں ہا، فرعون دے فوجیں کے وی بچاویں ہا۔ اڳوں اللہ نے جیڑھا جواب ݙتے، یارو خیر والیو، اے جواب تساں پلے چا پاؤ، میری تقریر سجائی ہے۔ اللہ پاک نے فرمایا، موسیٰ، جی میرا پیارا اللہ۔ اللہ فرمیندے، مدد چاہیدی ہے؟ جی ہاں میرا اللہ، مدد چاہیدی ہے۔ اللہ فرمیندے، میں مدد تاں کریساں، میں مدد تاں کریساں، میں مدد تاں کریساں، پہلے اپݨی قوم دیاں سوچاں سوہݨیاں بݨا، پہلے انہاں دی سوچ چنڳی بݨا، پہلے انہاں دی سوچ مثبت بݨا۔ اے چنڳا سوچیسن تاں میں مدد کریساں، جے چنڳا نہیں سوچیندے میں مدد نہیں کر سڳدا۔ اڄ رل ڳئے، ہݨ پکے رلے۔ فجر فجر نال توں آ ڳئی، منہ چا کے تیکوں چینی اگر ادھار تے ݙیواں، میݙا سارا ݙینہہ ادھار چلسی۔ چل دفع تھی پھٹ۔ اللہ آہدے ٹھیک ہے، جے تیݙی سوچ ہی ہے تاں سارا ݙینہہ ادھار ہی چلسی۔ او منے دی اماں، اے 10,000 روپیہ رکھ چا تے پتہ نہ اماں کوں لڳے نہ ابے کوں۔ پتہ کہیں کوں نہ لڳے۔ اوں آکھے کیوں؟ انہیں متاں گھاٹا وادھا ایویں تھی سڳدے۔ چلو پیسے تاں پئے ہوئے۔ اللہ فرمیندے جے 10 رکھدا ہی گھاٹے وادھے واسطے پئیں تے لڳسی وی گھاٹے وادھے۔ گھبرا نہ۔ جیسی سوچ ویسی مراد۔ ایڈوانس پہلے توں پیسے پیا رکھدیں تکلیف واسطے، جو متاں گھاٹا وادھا۔ تاں ٹھیک ہے، ہوسی گھاٹا وادھا۔ جیندی جیندی سوچ ہوسی، اوویں تھیسی۔ جیڑھا اپݨی سوچ چنڳی رکھے، اللہ کیا کریندے؟ مدد کرے۔ اللہ کیا کریندے؟ بولو، بولو۔ اساں سارے بی پی دے مریض ہیں، ٹینشن the شکار ہیں، شوگر دے مریض ہیں، کاہلے ودے ہیں، ہر ویلے غصے اچ بھا ہیں، سکون کائنی۔ اللہ دی قسم ہے، وے یارو خیر والے، ساݙی اپݨی بری سوچ دا نتیجہ۔ ایویں ساݙی وستی دا کوئی جوان ساݙی مسیت دے سامݨے گزرے، چنڳی گاݙی تے ہووے، چنڳے کپڑے پاتی ودا ہووے، اساں ایویں ٻیٹھے ہوں، ݙیکھ حرام دی مݙی ہے۔ کوئی تیݙے کنے کہیں پچھے؟ ایویں۔ اے میکوں ݙسو، گاݙی والے دا نقصان ہے یا میݙا؟ او جیڑھا سوچی پیا ہوندا ہے نا۔ جے اگر اے سوچے، ماشاءاللہ، سبحان اللہ، اے یار ساݙی وستی دا جوان ہے، ݙیکھ اللہ ایندے اتے کتنا راضی ہے، یار اللہ ایکوں ݙوڑا ݙیوے۔ اللہ آہدے اوکوں ݙوڑا تے جݙاں ݙیساں ݙیساں، پہلے میں اللہ تیکوں ݙوڑا عطا۔ نہ سئیں، اے ساݙا کم ہے۔ بہتر اے ݙیکھاں۔ مولوی تھی کے پتہ ہے کیݙو ملی چاہے۔ کپڑے جیلے ݙیکھو کاٹن دے پاتی ودا۔ مرے نہ لا پاویں۔ 10,000 تنخواہ ہی نے، کھاندے روز گوشت۔ میں ہک بندے کولوں سݨیا، مولوی شودے چنڳا پاون تاں ہی نہیں بچدے، جے سادہ پاون تاں ہی نہیں۔ جے مولوی کوئی چنڳا کپڑے پاتے، ݙیکھ، 10,000 تنخواہ ہے، کپڑے ݙیکھ۔ جے کوئی سادہ چا پاوے، ݙیکھ وے، کتنا پیسے ہی نے، پتہ نہیں کپڑے چ نہیں سن، چنڳے کپڑے نہیں چا پائے۔ بندہ ونڄے کݙے؟ اوئے ساݙا معاشرہ ساݙے اپݨے ہتھ وس اے، سوچاں چنڳیاں کریسو، معاشرہ ٹھیک تھی ویسی۔ جیکوں ݙیکھو دعاواں ݙتا کرو، خوش تھئے کرو۔ اللہ دی قسم ہے، مسکرا کے ملیا کرو، اللہ دا شکر ادا کیتا کرو۔ اللہ فرمیندے، اوندے کنڈ کائنی پئے، او سݨدے ہوندے، اوندی کنڈ سݨدی پئی ہوندی ہے، او تے جݙاں ٻیا ویسی ویسی، میں اللہ تیݙے اتے رحمت پہلے نازل کر۔ بھرا دی بھرا نال صلح کائنی، بری سوچ دا نتیجہ ہے۔ اولاد اپݨے پیو ماء دے کٹھے ٻہہ کے کھاݨا کدے نہیں کھادا۔ جیڑھی اماں پورے 3 سال تک، 2.5 سال، 2 سال تک تیکوں میکوں اپݨے منہ دے لقمے چا چا کے کھویندی رہ ڳئی ہے۔ ایمان نال ݙسا، ہݨ جوان تھی ڳئیں، نوکری وی ہے، ٻالے ٻچے والا وی ہئیں، کݙہیں ٹائم کڈھ کے ناشتے دے ٹائم، روٹی دے ٹائم اپݨی ٻڈھڑی اماں تے ٻڈھڑے ابے کوں اپݨے ہتھ نال روٹی دے لقمے بݨا کے کھوائے وی؟ کیویں امن آوے؟ وقت ہی نہیں ملدا، مسجداں ویران ہن، چنڳی سوچ ہی کائنی۔ ہائے بس رل ڳیوسے، ہائے بس رل ڳیوسے۔ کوئی کائنا، کوئی نہیں رلیا۔ حضرت موسیٰ علیہ السلام ایویں کھڑے تھی کھڑے آکھݨ لڳے، میری قوم دے لوگو، ہݨ سݨو ذرا، میکوں لڳدے ہݨ تساں تھک ڳئے ہو، ہیں؟ لڳدا ہے۔ اللہ تہاکوں برکت ݙے۔ 2021 والا گھنٹہ وی پورا کرݨا ہے، اڄ والا گھنٹہ وی پورا کرݨا ہے۔ نعرۂ تکبیر۔ شان مصطفیٰ۔ مسلک حق، مسلک اہل حدیث۔ قاری یاسین حیدر صاحب۔ حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ دی مدد چاہیدی ہے۔ اللہ نے فرمایا، میں او تئیں مدد نہ کریساں جے تک تہاݙی قوم چنڳی سوچ نہ سوچیسی۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی قوم کھڑی ہوئی ہے، اللہ دا نبی موسیٰ وی کھڑا ہویا ہے تے اپݨی قوم کوں آکھݨ لڳے، قال کلا۔ نہ، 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 میری قوم دے لوگو، ایویں نہیں ہو سڳدا جیویں تساں سوچی کھڑے ہو۔ کیا سوچی کھڑے ہو؟ بھئی رل ڳئے۔ ایہو سوچی کھڑے ہو نا۔ موسیٰ علیہ السلام آہدن، ایویں نہیں ہو سڳدا۔ انہیں کہ کیویں نہیں ہو سڳدا؟ دریا دیاں موجاں ہن، پچھوں فرعون دیاں فوجاں ہن، کیویں نہیں ہو سڳدا؟ حضرت موسیٰ علیہ السلام آہدن، ایں واسطے نہیں ہو سڳدا جو اللہ میݙے نال ہے، اللہ میݙے نال ہے۔ جیڑھے ویلے اللہ نال ہووے، موجاں کجھ نہیں آکھ سڳدیاں۔ جیڑھے ویلے اللہ نال ہووے، فوجاں کجھ نہیں آکھ سڳدیاں۔ اے ساری قوم آکھݨ لڳی، اچھا، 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 اللہ ساݙے نال ہے۔ جی ہا، جی ہا، سمجھ آ ڳئی ہے جو رب ساݙے نال ہے۔ ہݨ ساکوں کوئی فکر نہیں ہے، نہ دریا دیاں موجاں مار سڳدن، نہ فرعون دیاں فوجاں مار سڳدن۔ اللہ ساݙے نال ہے، اللہ ساݙے نال ہے۔ یاد رکھو یارو خیل والیو، اللہ نہ مارݨ تے آوے، کوئی مار نہیں سڳدا۔ اللہ مارݨ تے آوے، کوئی بچا نہیں سڳدا۔ اللہ اولاد ݙیوݨ تے آوے، کوئی بے اولاد نہیں کر سڳدا۔ اللہ اگر بے اولاد کرݨ تے آوے، کوئی اولاد نہیں ݙے سڳدا۔ اللہ صحت ݙیوݨ تے آوے، کوئی ݙکھ نہیں ݙے سڳدا۔ اللہ ݙکھ ݙیوݨ تے آوے، کوئی صحت نہیں ݙے سڳدا۔ مارݨ والا وی اللہ، جیواوݨ والا وی اللہ، ݙینہہ دا مالک وی اللہ، رات دا مالک وی اللہ، گرمی دا مالک وی اللہ، سردی دا مالک وی اللہ۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير۔ ساری کائنات دا اختیار میݙے اللہ کے، جیندے نال اللہ ہووے، ساری کائنات رل کے وی اوکوں نقصان نہیں ݙے سڳدی۔ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ۔ ساری کائنات دا مالک اللہ ہے۔ اچھا، اللہ ساݙے نال ہے، دریا دیاں موجاں کجھ نہیں آکھ سڳدیاں۔ جیڑھے ویلے قوم موسیٰ دی سوچ چنڳی ہوئی، اللہ کریم نے فرمایا، موسیٰ تیݙے ہتھ اچ کیا ہے؟ اللہ سئیاں، سوٹا ہے۔ اللہ نے فرمایا، مار دریا اچ۔ موسیٰ کلیم نے سوٹا دریا اچ ماریا۔ فاضرب بعصاک الحجر۔ جیڑھے ویلے سوٹا پاݨی دی کنڈ اچ وڄا، جتی قبیلے ہن، ہر قبیلے دا رب نے وکھرا رستہ بݨا ݙتے۔ جیڑھے موجے کے ݙردے کھڑے ہن، اللہ نے انہیں موجے کوں دیوار بݨا ݙتا، رستے اللہ نے خشک بݨا ݙتے، اللہ نے قوماں گزار ݙتیاں۔ اللہ فرمیندے، جے بری سوچ ہووے، میں اللہ مدد کائنی کریندا ہوندا۔ تساں بیماری اچ، ݙکھ اچ، تکلیف اچ چنڳی سوچ رکھی کرو، میں اللہ تہاݙی مدد فرما ݙیساں۔ اے سارے دا سارا موسیٰ علیہ السلام دی قوم دا لشکر پار نکل ڳئے، دریا دے پرلے کنارے تے پڄ ڳئے۔ پچھوں فرعون وی رل ہے۔ جیڑھے ویلے فرعون دی فوج آئی، جیڑھے ویلے فرعون دی فوج آئی، انہیں وی گھوڑے دوڑائے، اے وی فرعون وی، فرعون دی فوج وی گھوڑے دوڑائے، اے وی دریا اچ وڑ آئے۔ تے جیڑھے ویلے دریا دے تل اچ ساری فوج آئی، اللہ پاک نے فرمایا، او دریا دیاں موجاں، جیڑھے ویلے میں اللہ نے تہاکوں روکیا، ول وی تساں رک ڳیاں وے، ہݨ میں اللہ تہاکوں چلݨ دا حکم ݙینا۔ جیویں پہلے دوبارہ چلݨ پئے ونڄو۔ یا اللہ، وجہ کیا ہے؟ یارو، غیر دے مسلمان تیݙے کے پچھݨا چاہندن۔ اللہ فرمیندے، میں اللہ نے جنہاں واسطے چلدیاں ہویاں دریا دیاں موجاں روکیاں، اوندی وجہ اے ہے کہ انہاں لوکاں دی سوچ چنڳی ہئی۔ اے جیڑھا ویڑھا آیا کھڑے دریا دے تل اچ، اے جیڑھا لشکر آیا کھڑے دریا دے تل اچ، اے سارے دا سارا لشکر میں اللہ دے بارے سوچ چنڳی نہیں رکھدا۔ جیڑھا سوچ چنڳی نہ رکھے، میں اللہ غرق کر ݙینداں۔ جیڑھا سوچ چنڳی نہ رکھے، میں اللہ مہنگائی دے عذاب وچ غرق کر ݙینداں۔ جیڑھا سوچ چنڳی نہ رکھے، میں اللہ قتل کرا کے قتل دے عذاب وچ غرق کر ݙینداں۔ جیڑھا چنڳی سوچ نہ رکھے، میں حسد وچ غرق کر ݙینداں۔ جیڑھا چنڳی سوچ نہ رکھے، میں اللہ بیماری وچ غرق کر ݙینداں۔ وأغرقنا آل فرعون۔ اللہ پاک فرمیندے، آل فرعون کوں اساں دریا وچ غرق کر ݙتا۔ وجہ کیا ہے؟ جیڑھا چنڳی سوچ نہ رکھے، ہمیشہ غرق تھیندا رہندے۔ چنڳی سوچ رکھو، اللہ لشکر موسیٰ دی طرح مدد فرما ݙیسی۔ جیڑھا چنڳی سوچ رکھے، اللہ اوندا معاشرہ چنڳا بݨا ݙے۔ جوان ڳیا ٻیٹھا بیمار بندے کوں پچھݨ، تے اوکوں آکھیس، اوئے ہوئے ہوئے ہوئے، ساݙی وستی اچ ہک بندہ ہا، اوکوں وی ایویں کینسر ہا جیویں تیکوں ہے، او تے شودا ترائے ݙینہہ مسیں تڳے۔ اے ایویں آکھ کے اٹھدے تے گھر ویندے، اے 3 گھنٹے مسیں تڳدے۔ ایویں یا نہ؟ جݙاں سوچ ہی پٹھی ونڄ ݙتی ہے، سو بھڄدے۔ شریعت کیا آہدی ہے؟ بیمار بندے کوں جیڑھے ویلے پچھݨ ونڄو نا، اوکوں سب توں پہلے سوچ ݙیو چنڳی، کیا؟ لا بأس طہورا، انشاءاللہ۔ اوئے مریضا، جتنا وݙی تیݙی مرض ہووے، ول وی گھبراوݨا نہیں، اللہ شفا ݙیسی۔ جیڑھے ویلے تساں اوکوں سوچ چنڳی ݙیسو، ادھی بیماری تاں اوندی اتھائیں ختم تھی ویسی۔ اساں جیڑھے ویلے بیمار کوں، اوئے، خاص کر عورتاں، اوئے ہوئے ہوئے ہوئے، اڑی، اے شودا نہیں بھڄدا۔ او سݨدا پیا ہوندے، اے ٻاہروں لنجاں ٻیٹھیاں ہوندیاں تے او اندروں سݨدا پیا ہوندے، او مسیں مغرب کڈھدے، اوندا علم تھی۔ سوچ تے چنڳی ہووے۔ جیڑھا بندہ چنڳی سوچ رکھے، اللہ اوندے مسئلے چنڳے کر۔ گھاٹا آ ڳئے نا تہاݙے تے، تساں آکھو انشاءاللہ اللہ پورے کریسی۔ ہیں؟ نقصان تھی ڳئے، تساں آکھو اللہ پورے کریسی۔ کوئی بندہ تہاݙا حق کھا ڳئے، ول وی غصے کرݨ دی لوڑ نہیں۔ بیوی تہاݙا آکھݨ نہیں منیا، ول وی ٹینشن دی لوڑ نہیں۔ اپݨے اندر نرمی پیدا کرو، ٹھڈے تھیوو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ ایویں یا کائنی؟ آکھو تاں ہک ݙو باتاں میاں سݨا چھوڑاں۔ بندے کوں پیسے ضرورت ہن، کیا ضرورت ہن؟ پیسے۔ اوں آکھیا، او یار، پیسے میکوں ضرورت، منڈی اچ کھڑے ہن، وپاری جیڑھے کھڑے ہن، ڄاݨدے ہو؟ منڈی اچ۔ اوں آکھیا، بھئی میں تیکوں پیسے کیویں ݙیواں، نہ سونہاں، نہ رونہاں، نہ ڄاݨ، نہ پہچاݨ۔ اوں آکھیا، ڳالھ سݨ، جے پیسے ݙیویں، میں کل تیکوں واپس کر ݙیساں، تے جیکوں ضامن چاہیدا ہے، میں اللہ کوں ضامن بݨینداں، گواہ چاہیدا ہے، میں اللہ کوں گواہ بݨینداں۔ اوں آکھیا، ٹھیک ہے، اے پیسے ہی نہیں، چل ونڄ۔ او پیسے چا کے ول آئے۔ سویرے اوں آکھے، جیڑھے ویلے پہلا پہلا دریائی ٻیڑا آیا، توں کنارے تے آ کھڑیں، کنارے تے آ کھڑیں، تیکوں پیسے ملسن۔ اوں آکھے، ٹھیک ہے۔ بندہ گھر لڳا ڳئے، فجر فجر نال تیاری کیتی سی، پیسے چاتن سی، بھئی میں ونڄاں تے دریا والے ٻیڑے کوں ݙیواں تے پروں بندہ کنارے تے انتظار اچ ہوسی۔ او آیا کھڑا۔ اے بندے کوشش کیتی، اے پڄدا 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 آ کے کنارے تے پڄے تے دریا والا ٻیڑا پہلے چل پیا۔ اتھاں دریا دا کنارے تے ٻیڑا آ ڳئے، بندہ انتظار اچ، ساریاں سواریاں لہہ ڳن، آخر ٻیڑا سائیڈ تے لڳ ڳئے۔ جیڑھا ملاح سواری چلاوݨ والا، او وی لہہ آئے، پیسے نہیں ہے۔ جے ایندی جا تے توں میں ہوواں، تے ساݙی کیا سوچ ہووے؟ ہیں، ݙیکھ، کیجری ݙاڑھی اسی بڑے کوڑ مار ڳئے۔ ایویں سوچوں نہ سوچوں؟ غصہ انج کروں ہا، ٹینشن انج گھنوں ہا، ہائے وائے پیسے ڳئے۔ او اللہ دی ضمانت تے اللہ دی گواہی ڳئی۔ ایویں نا؟ ہݨ اے بندہ کھڑا ہویا ہے، یارو خیر ہے، سݨو ذرا۔ ایندی سوچ اے بݨی ہے، جیڑھا نہیں آیا، پیسے جے نہیں بھیڄے، ہو سڳدے بیچارہ مجبور ہووے۔ سوچ لے۔ ہو سڳدے او آیا ہووے تاں سواری پہلے نکل آئی ہووے۔ کوئی ڳالھ نہیں جی، اڄ نہ سہی، کل سہی۔ ایویں چپ کر کے ایویں کنارے کنارے ویندا پیا ہا۔ رستے دے اندر نظر پئے ڳئی ہے، ہک لکڑ لڑھدی ویندی ہے، لکڑ چاتی اس، کندھے تے رکھی اس۔ چلو گھر وینا ہے، کم آویسی۔ جیڑھے ویلے گھر وچ پڄے، لکڑ رکھی اس تے ٹکݨ لڳ ڳئے۔ لکڑ ٹکی سی تاں درہم دینار ٻاہر آ ڳئے۔ نال چٹھی وی لکھی ہوئی ہے، اوندے اتے لکھیا ہویا، میں آیا ہاں، دریا دا ٻیڑا پہلے نکل آیا، لہٰذا میں اللہ کوں ضامن بݨایا، تاکہ اللہ دی ضمانت وچ فرق نہ آوے، اللہ کوں گواہ بݨایا، تاکہ اللہ دی گواہی تے فرق نہ آوے۔ میں لکڑی دے حوالے تے رب دی ضمانت دے حوالے پیا کرینداں۔ اگر مل ونڄن تاں فبہا، اگر نہ ملن تاں سویرے پہلے ٻیڑے نال پیسے آن ݙیساں۔ اینکوں پیسے مل ڳئے۔ جیڑھے ویلے سویرے سویرے تھئی ڳئے، اے پیسے چا کے ولا ٻیڑے تے ٻہہ کے آ ڳئے۔ آ کے دروازہ کھڑکائس، آکھݨ لڳے، یار میں کل نہیں آ، لکڑ دا حال نہیں سی ݙتا۔ آکھے میں کل نہیں آ سڳیا، اے اپݨے پیسے گھن۔ اوں آکھے، اے پیسے وی تیݙے، اے جیڑھے کل روانہ کیتے ہن، اے وی پیسے تیݙے۔ لیکن جیڑھی ڳالھ میکوں سمجھ آئی ہے، جیڑھا چنڳیاں سوچاں رکھے، اللہ انہاں دے مال ضائع نہیں ہووݨ ݙیندا۔ سوچ چنڳی ہووے، مال کݙاہیں نہیں ویندا۔ میں تہاکوں گارنٹی ݙینداں، وضو نال ٻیٹھاں، ونڄو، یاد کرو۔ سوچ چنڳی ہووے، اللہ پریشان۔ بندے لکھی ہک کتاب، کیا لکھی؟ بڑی قابل غور بات ہے، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ کیا لکھی؟ اوں قیمت لائی کتاب دی 50,000 درہم۔ تے اوں کتاب the title لکھیا بھئی جیڑھا بندہ میݙے تے کتاب گھنسی تے اونکوں پڑھسی تے اوندے اتے کریسی عمل، زندگی اوندی سکھی گزرسی تے کݙاہیں اونکوں ٹینشن۔ ہݨ عام بندہ گھن ہی نہ سڳے، قیمت زیادہ ہے۔ کیا خیال ہے؟ ہک وݙا فن خواں ہی گھن سڳدا۔ سردار آ کوئی پیسے والا، او 50,000 درہم بھیا، اوکوں ٹینشناں ڈھیر نہ جان۔ اوں آکھیا چلو ایہو دوا گھنوں بھئی، چلو سکھے رہسے۔ اوں کتاب گھدی، کتاب چا کے گھر ڳیا تے پڑھوں بھئی کوں۔ پڑھݨ شروع کیتے سی، پہلا پہلا صفحہ کھولے سی، او خالی آ۔ ݙوجھا صفحہ کھولے سی، خالی آ۔ تریجھا صفحہ خالی، چوتھا خالی، پنجواں خالی، 10واں خالی، 50 صفحے تے پڄ ڳئے سارے آدھی، 100 تک پڄ ڳئے سارے۔ بی پی ودھیا ہوسی کیا نہ ودھیا ہوسی؟ 50,000 درہم بھری ٻیٹھے، کوئی خالہ جی دا واڑا تھوڑی ہے۔ بی پی ودھدا ہے، پھکیندا ہے، کاوڑ کرݨا ہے۔ 200 صفحے گزر ڳئے خالی، 250 گزر ڳئے خالی، صفحے ہن 300، 292 صفحے ولائی ٻیٹھے، سارے خالی۔ آخری صفحہ ہے، آخری صفحے دے اتے لکھیا ہویا ہے، جے سکھ چاہندے ہو، تساں چاہندے ہو؟ اوں بیچارے 50,000 درہم بھیا، تہاکوں مفت نسخہ ملدا۔ کیا خیال ہے؟ تہاکوں ہݨ آکھاں تاں بھئی تساں ایندے بدلے 50 ݙیو، تساں ہے لوسی مولوی۔ سوچ تے چنڳی بݨائی ٻیٹھے ہو نا؟ ہاں، نتیجہ ہݨے ݙیکھیسو۔ ہتھ ݙیکھ۔ اللہ تہاݙے مال رزق وچ برکت۔ تہاکوں اللہ اتنا ݙیوے، اتنا ݙیوے، اتنا ݙیوے، سما نہ سڳو، لیکن ݙیوے اللہ حلال دا۔ اللہ دنیا آخرت دیاں ساریاں بھلائیاں تہاکوں نصیب کرے۔ یاد رکھائے، میں آپ وی ایہو ذہن رکھنا، تہاکوں وی، جݙاں وی دعا کیتی کرو، ایہا ہی کیتی کرو۔ کل پرسوں میں کوئی بزرگ ملے، مولانا ثناء اللہ فیض صاحب نال، تقریباً اوندی 70 سال کنے اتے عمر ہوسی۔ او ول ول میکوں آکھے، مولوی صاحب دعا کیتی کر، اللہ میکوں صحت ݙیوے۔ میں پہلے سݨی ہے، ݙوجھی دفعہ سݨی ہے، تریجھی دفعہ، آخر میں ٻول پیا، میں کہ ہݨ صحت کوں توں کیا کرے؟ 70 کنے اتے تھیا دی صحت دا تائیں کوئی بارڈر تے ونڄݨے۔ اوں آکھیا، ٻیا کیا آکھاں مولوی صاحبا؟ میں کہ توں آکھ، یا اللہ، میکوں محتاجی کے بچا، یا اللہ، میکوں رسوائی والی موت کے بچا، تے یا اللہ، میری آخرت سکھی کر۔ تساں وی ساری زندگی ایہا دعا کیتی کرو، اللہ، آخرت دا سفر سوہݨا بݨا، تے مرݨ ساݙا ایمان دے مطابق چا بݨا۔ آخری صفحہ ہے۔ عمل کریسو تساں؟ سوچ بہو۔ پکی ڳالھ ہے۔ آخری صفحے تے لکھیا ہویا، آخری صفحے تے لکھیا ہویا، جے سکھی زندگی چاہندے ہو۔ ماشاءاللہ، ݙیکھ، 100 روپیہ آ ڳئے۔ اہل حدیثاں دے سٹیج تے 100 روپیہ قیامت دی نشانی۔ ہیں؟ خیر، ہݨ ہݨ جیڑھی قیادت ہے نا میانوالی دی، اے پیسے والی ہے۔ ہݨ امید ہے میزاں بھریسن انشاءاللہ۔ ہاں، اے ابتدا تھی ڳئی نا اڄ کولوں۔ جی ہاں۔ ایہو 100 ہی نے راستہ گھن گھنݨے تے جمع کر ݙیوݨے فنڈ اچ۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ اللہ تہاݙی محبت قبول کرے۔ پیسے دی لوڑ نہیں، صرف تہاݙی توجہ دی لوڑ ہے۔ تے ݙساں چا یا چھوڑ ݙیواں، اڳلی دفعہ ݙساں؟ اڳلی دفعہ نہ ݙساں؟ ہاں، ٹھیک۔ چلو جی، ماشاءاللہ، جیویں جیویں، زندہ باد۔ لیکن ہݨ ٻیا کوئی نہ اٹھے، مہربانی۔ آخری صفحے تے لکھیا ہویا، بہرحال تساں وی سݨو میرے بھراؤ، چنڳی سوچ رکھو، چنڳی سوچ۔ آخری صفحے تے لکھیا ہویا، جے سکھی زندگی چاہندے ہو، ٹینشن فری زندگی چاہندے ہو، ساری زندگی اپݨا دماغ ٹھنڈا رکھیا کرو تے اپݨے پیر گرم رکھیا کرو۔ تمت بالخیر کتاب ختم۔ اے سوچیندا، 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 سوچیندا ایں نتیجے تے پہنچا کہ میݙا 50,000 درہم کھرے۔ اے بڑی قیمتی بات لکھی ہے، دماغ ٹھنڈا رکھݨے تاں پیر گرم رکھݨن۔ پیر گرم رکھݨ دا مطلب ہے دروک بھڄ کرݨی ہے، محنت کرݨی ہے، مزدوری کرݨی ہے۔ پیر چلاوݨ، حلال کماوݨے، دماغ ٹھنڈا رکھݨے، مطلب وضو کرݨے پنج وقت، سر تے مسح وی کرݨن تے مثبت سوچ وی رکھݨی ہے، دماغ گرم نہ رہسی۔ جیندا دماغ ٹھنڈا ہووے، پیر گرم ہوون، اللہ زندگی سکھی عطا کر ݙیندے۔ ساݙے دماغ ٹھڈے ہن، ساݙے دماغ گرم ہن تاں پیر۔ اساں واش روم ہی ویندے ہیں نا، موٹر سائیکل تے چڑھ کے۔ ساݙے پیر اتنا ٹھڈے ہن، جیڑھے دماغ بھا کپا تھئے ودے۔ بھرا تے شک، ابے تے شک، اماں تے شک، بیوی تے شک، ہمسائے تے شک، امام تے شک، خطیب تے شک۔ دماغ ساݙا اتنا گرم ہے، اتنی بھا ہی گرم ہے۔ اوئے دماغ ٹھڈے رکھو، پیر گرم رکھو، ریلیکس تھیوو، ریلیکس، کول ڈاؤن۔ ٹھڈے تھیسو، اللہ مسئلے حل کریسی۔ سوچ چنڳی تے معاشرہ چنڳا، سوچ بری تے معاشرہ برا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ، جتنا مسلمان بیمار ہن، سب کوں شفا عطا فرما، قرضداریں کوں قرضے توں نجات عطا فرما، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ جتنا علماء، عوام، خواص، مرد حضرات چل کے ہن، سب دا چل آوݨ قبول فرما۔ یا اللہ، ساݙا سݨݨا سݨاوݨا قبول فرما۔ یا اللہ، مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ، جنہیں دوستیں، بھائی ایمان صاحب، بھائی حمزہ صاحب اور قاری عنایت صاحب اور انتظامیہ دے احباب سارے، ماشاءاللہ، ملک انور صاحب، باقی احباب، یا اللہ، سب دی محنت قبول فرما۔ جیڑھے جیڑھے تیرے بندے چل کے ہن، سب دا چل آوݨا قبول فرما۔ یا اللہ، ساݙے ورگا گناہگار کوئی نہیں، تیرے ورگا بخشݨ ہار کوئی نہیں، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، جو فوت ہو ڳئے انہاں دی بخشش فرما۔ اللہ، ایں مرکز کوں آباد شاد فرما۔ اللہ، جیڑھے تیرے دین دی خاطر خرچ کرن، انہاں دے مال رزق وچ برکت عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریتہ۔